الرحمن علی العرش استوی۔ مزنیں مہربان عرش سرا قائم انت۔ استواء علی العرش بزاں اللہ پاک عرش سرا مستوی بیگ چون انت، اشیا ما نزانیں۔ ما ہمے گوشت کنیں کہ اللہ پاک عرش سرا انت، بلے چون؟ ہما پیما کہ آئی زیب دنت۔ ادا چون و چرا ءِ بستار نیست۔ سلف صالحین مذہب ہمش انت۔ امام دار الہجرہ امام مالک بن انس رحمہ اللہ ءِ گورا یک مردمے آتک و گوشتی کہ اے عبداللہ ءِ پت، قرآن پاک ءِ اے آیت کہ الرحمن علی العرش استوی، ایشی تہا استواء اتکگ، اے استواء چون انت؟ بزاں اے کیفیت چون انت؟ راوی گوشیت کہ امام مالک چہ آئی ءِ اے سوال کنگا ہنچو زہر بیت کہ من پیسرا ہچبر آئی ءَ چو زہر گرگا نہ دیتگا و آئی ءَ ہیدیا سر کت و مردمے ماں تہاریا ویل کتنت۔ رندا کہ امام مالک سر ترت، گڑا گوشتی کہ استواء کیفیت کہ آ چون انت، اے چہ عقل و فہما ڈن انت، بزاں اے کیفیت زانگ نہ بی۔ و استواء معلوم انت، بزاں قرآن ءَ ایشی گواہی داتگ کہ اللہ پاک عرش سرا انت، و ایشی سرا ایمان آرگ ضروری انت، و ایشی کیفیت بابتا جست بزاں چون مستوی انت، اے بدعتے۔ و امام مالک ءَ ہما جست کنوک ءَ گوشت کہ من ترساں کہ تو گمراہی ئے، و آئی در کنگ ءِ حکم دات، گڑا شاگرداں در کت۔ مختصر العلو للعلی الغفار للامام الذهبي رحمه الله بتحقيق الألباني رحمه الله، صفحة 141، في أقوال امام مالك رحمه الله حول هذا البحث۔ ہر کسے کہ اے بابتا دلجمیں زانگے لوٹی، گڑا اے کتابا الما بوانیت۔